فاطمه هانسیدیر او؟ آقا ابوالفضل ایسته‌ییر دونیایا گله، امام حسین ناماز قیلیر. ام بنین، علی دئییر، باخیرام. گؤروم حسین نه دئییر. دئییر، گؤردوم ائله آغلادی. اوزون دؤندردی آللاها ساری. دئدی: «آللاه، آللاه، نه اولار، بیر گل بی‌خاریم اولا. اولا بیر قارداشیم عالمده هواداریم اولا. آی منیم آللاهیم، ایندیدن نذر ائدیرم، اولسا علمداریم اولا.» من ده اونا گؤره چوخ اوخومایاجاغام. اگر منه سس وئرسن، کؤمکلیک ائله‌سن، ان‌شاءالله امام زمان نظر ائلر. 5 دقیقه یا 10 دقیقه، اگر تحویل وئره بیلسم، هامیزدان التماس دعا. یا زهرا. دیل آچ، ای دلاور، دئنن یا علی. بو یا علی‌لر اورکدندیر. دیل آچ، ای دلاور، دئنن. اودور داد گستر، دئنن. تاپیب حال مضطر، دئنن. ائله آدین ازبر، دئنن. قورخما، بوغازی بیمه ائله علی یولوندا. دئیر شیعه اکثر، دئنن. هم‌آواز قنبر، دئنن. بابا، اورکدن مکرر، دئنن. حاجی مصطفی. ماشاءالله. علی‌نین صفاسین یوزوندن سوروش. او آدی هم اون، هم یوزوندن سوروش. یولو پیشوانین دوزوندن سوروش. گونون جلوه‌سین گوندوزوندن سوروش. گؤزللیک نشانین گؤزوندن سوروش. بلاغت کیتابین سؤزوندن سوروش. آماده‌سن؟ بابا، اونون اؤز مقامین اؤزوندن سوروش. سؤزون ائیله باور، دئنن. بابا، من ده بیر خلعت سالیم سیزین بوینونوزا. علی، علی گرچی الله دئییل، بنده‌دیر. ولی جاودان نوری پاینده‌دیر. علی آفتاب درخشنده‌دیر. اگر خضر اؤلسه، علی زنده‌دیر. او جوینده اولسا، بو یابنده‌دیر. اونا خصم اولانلار سرافکنده‌دیر. علی ناب گوهردیر، ارزنده‌دیر. گؤزون سیل برادر، دئنن. خلایق چو مور و سلیمان علی. ماشاءالله. پیغمبر کیمی کامل انسان علی. گواه ایسته‌سن عشقه برهان علی. نمودار آیات قرآن علی. سریر وقار اوسته سلطان علی. قوی پنجه، به، به، به. کمربسته و مرد میدان علی. قوی پنجه، شیر خروشان علی. میان‌دار و صفدر، دئنن. به، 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 به. حاجی، بونو چک دالی بیر آز. گئدیب گؤردو معراجیده مصطفی. قشنگ قولاق آس. گئدیب گؤردو معراجیده مصطفی کی بیر کاروان‌دیر، گئدیر برملا. نه وار ابتداسی، نه ده انتها. شترلر یوکو لوحی‌دیر پربها. باخ، محمد گله ائله‌دی: «جبرئیل، بو نه وضعدیر، بو نه کارواندیر؟» دؤنوب جبرئیله دئدی: «یا اخا، بو نه کارواندیر، بو نه ماجرا؟ گلیب غیبیدن سس، به امر خدا، دایان یا پیغمبر، دئنن.» دایانجاق پیغمبر، دوروب قافله. بیری گلدی او لوحلردن اله، یازیلمیشدی اوندا بدون گله، علی‌نین کمالاتی خوش‌خط ایله. ائدیب سجده طاها بلافاصله، گتیردی گینه جبرئیلی دیله. جبرئیل دئدی: «گؤردویون بیر ورقدیر هله، قالیندیر بو دفتر، دئنن.» به، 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 به. ووروب ابن ملجم یارا، گؤر کیمه. دای بوندن سونرا بو گون دردیوی آلماسان، نه واخت آلاجاقسان؟ آقا، کؤمک ائله. ووروب ابن ملجم یارا، گؤر کیمه. قیلیج چکدی اول بی‌وفا، گؤر کیمه. دئیه‌جه‌یم نییه بی‌وفا دئییرم، حاجی. ائدیر ایندی یئر گؤی نوا، گؤر کیمه. دئیر شیعه مشکل‌کشا، گؤر کیمه. تانی ساخلاییبسان عزا، گؤر کیمه. گئییبسن بو یاسدا قرا، گؤر کیمه. دئییب مرحبا مصطفی، گؤر کیمه. اودور خلقه سرور، دئنن. به، به، به. سنین بو یا علی‌لرین منی شارژ ائله‌ییر. چوخ اوخومایاجاغام. به، به. او گونلر، اونا گؤره دئییرم ابن ملجم بی‌وفادیر، باخ. او گونلر کی باطل گئدیب ظلمته، حکومت چاتیب شاه ذوالحکمته، بیلیب ابن ملجم دوشوب وحشته، یمندن گلیب کوفه‌یه بیعته، الیندن اؤپوب چاتدی امنیته، مریض اولدو، دوشدو یامان حالته. وئریبلر، ابن ملجم مریض اولدو، وئریبلر خبر حالینی حضرته، ائدیب لطف و رهبر، دئنن. اگرچه تانیردی اونو مرتضی، ملاقاتینا گلدی اول باوفا. تؤکوب آغزینا اؤز الی ایله دوا، نمک قدرینی بیلمه‌دی اول دغا. گلیب مسجده الده تیغ جفا، ووروب اؤز طبیبین ییخیب توپراغا.